بوشت بیا زینب، ترا مرچی پلے چاراں دیاں۔ کجام پلا زیرے؟ गजब बेइज्जती है। کدی؟ من وہ کدی نہ زرتا، من ترا روشن پلے چوز کو، من ترا دیانی۔ اے وش نیا۔ دیکھ بچار۔ نو، نو۔ نہ، مرچی کاسیں پل نے گڑا دگہ روچے۔ ارے، دگہ روچے ہو۔ السلام علیکم۔ مئے وشکیں برات و گواراں، شما جوڑ وشے، طبیعت وشیں شمے؟ امروچگیں وڑا شمارا ما جست کناں چی کہ المی ایں، پرچا کہ شما مئے گونا ہور اے، مدام امروچ مارا چارگے، ما شمارا نہ گندیں، بلے شما مارا مدام گندگے تو پمشکا حال احوال کنگ ضروری ایں۔ ما ہمشی ناشتہ کتا، چو گندگے ایران بھی انگا ایراں۔ زینبیں۔ السلام علیکم، چونے شما؟ امید کناں جوڑ وش اتاں۔ تو زینب با ایرانا شودی، من بھی شودانے کدی کدی، بلے مرچی زینب وار۔ زینب ایرانا شودی، ما کمو دے کار کناں کسانے۔ ما پدا رند در کئے، مارا مرچی کمو لوگ واسطہ سامان ہم گرگی ایں۔ زی ما لوٹائندہ بیتا زینب واسطہ یک چپلے جوڑی ہے، تو چپلے جوڑی ہستے زینب ءَ پسند نیتکا، تو پمشکا نی مارا آ چپل واپسی ءَ روان دیگی۔ تو زینب شے پدا روان دے مرچی۔ او زینب واسطہ دیگی چپل جوڑی ہے ما لوٹائینی۔ موسٹلی ما سامان لوٹائینی امازون ءَ چہ، پرچا کہ مئے نزدیک کے گورا ادا چشیں دکان نیست، نزدیک ءَ نیست۔ ہستیں بلے یک کو مطلب مدام یک امروچ شت اتک نہ کنے۔ اے چلے حالشیں تو ایشا صفا کنے پدا رویں ڈنا ما۔ اے یک پرفیوم ہے، سیمپل ہے، مارا ملتا بیتا۔ ہما روچا ما شتگیں بیتگیں گفٹے گرگا ما سنگتے واسطہ۔ تو ہما روچا مارا سیمپل تو ملتا بیتا دکان چے۔ شیاں رالف کلب۔ رالف کلب۔ رالف کلب ہے پرفیوم بچکانی۔ تو زینب گوشی منا پیسہ بدے، من تی اسے گفٹے گراں۔ مطلب پیسہ بدے، من تی اسے گفٹے گراں۔ مطلب سمجھے گے نا شما؟ پیسہ ہی من بدیاں، گفٹ ہی منی واسطہ کہ۔ واہ واہ یار، واہ واہ۔ کندی بدا۔ یہ بس ما تیار بیتگیں درکپیں۔ اے بوتلا زیرے فنڈے۔ اچھا، فنڈے بوتلا چہ یک چیزے یاد ات شمارا، یک چیزے گوشاں۔ مطلب اے سسٹم تو یک سسٹم ہستے کہ مئے اے فنڈے بوتلاں پلاسٹک ہے، تاکہ اے پلاسٹک ہستے کچرے توکا مرواں او انوائرمنٹ خراب مکناں، تو آئی وجہ چہ ہستے انچو گندگے بردا نشان لگتا تھا۔ اے نشان مطلب ہے کہ اے فنڈ ہے، تو اشی گرگا رہے تو اشی سرا 25 سینٹ ہستے تئی کاٹاں، او اے بوتلا ترا دیاں، مطلب جوسے بھئی، ہر چیزے بھئی، ہمائی ترا دیاں تو آ 25 سینٹ مطلب تئی پیسہ زیرگ بھئی، تاکہ تو اے بوتلا پدا بیائے واپسی بکنے، او اے بوتل پدا یوز بی، مطلب صفا بی، پدا شودگ بی صحیح سرا، او پدا پلاسٹک توکا ریسائیکل بی، او یوز کنگ بی پلاسٹک توکا پدا۔ اے چیز بازیں مردماں خبریں بی، پرچا کہ بازیں ملکاں، دگہ ملکاں ہم ہستے، بلے جرمنی توکا اے باز ہیں۔ پر پہلا ہستیں جوسانی بوتلاں سرا نہ بیتا، مرچاں جوسانی بوتلاں سرا ہم کتگی کہ تاکہ بوتل چگل دیگ مہ بی، او انوائرمنٹ خراب کنگ مہ بی۔ باز شریں چیزے۔ زینب ءَ پیس محسوس بی۔ چلو شریں۔ برے من در کپے۔ مرچی موسم کمو اے وڑیں۔ کمو اور ہم شروع بیتا، او گوات ہم الگیں، پمشکا کمو سرد ایں۔ زینب ءَ بھی سردی کنگے، زینب ہوتی عجب بٹو مٹ نہیں بننے ہوئی۔ برے زینب اور تر بے۔ بوشت بیا زینب، ترا مرچی پلے چاراں دیاں۔ کجام پلا زیرے؟ गजब बेइज्जती है। کدی؟ من وہ کدی نہ زرتا، من ترا روشن پلے چوز کو، من ترا دیانی۔ اے وش نیا۔ دیکھ بچار۔ نو، نو۔ نہ، مرچی کاسیں پل نے گڑا دگہ روچے۔ شریں؟ دگہ روچے ہو۔ چی لوٹی؟ پائن ایپل لوٹی؟ نی زیرا من جانتی اس سے کہ پائن ایپل ما۔ ایک پائن ایپل، ایک کچے نے زیریں تاکہ جلدی خراب مہ بی۔ شی زیریں۔ شاباش۔ اے پائن ایپل ہے جناب تی واسطہ۔ لاتے کیلا زیریں۔ شابی زیر ایر کدا۔ مرچی سجیں ہیلدی ہیلدی سامان ملگا زینب۔ یک شریں انارے پٹیں۔ منی الا، اے شریں زینب۔ اوپس۔ اسٹرابری۔ ورے؟ اے شریں وڑا۔ اسٹرابری ہے زیریں۔ اسٹرابری۔ یا کھیرہ ہم زیریں۔ مرچی کھیرا ہم سستا بیتا۔ نارملی مئے کرا کھیرا پرائز الگیں 1 یورو 80 سینٹ، مرچی 99 سینٹ لگتا، باز شر لگتا یار۔ میرا پرچی ہے۔ پرچی بلے گار۔ گار کتا؟ ہاں، ملے، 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 پرچی ملے۔ ٹماٹر پیش، ٹماٹر کم بزیر، بزیر اگر۔ ٹماٹر ہی مرچی سستا لگتا ہے نا۔ ہاں، بزیر۔ ٹماٹر بھی زیریں گڑا لاتے۔ او، یک شکرے زیریں۔ او، یک آرتے ہم زیریں۔ او، یکے بس ہے نا؟ ڈن۔ بس ہے، یکے بس۔ یہ بھی ٹماٹر ہیں، بلے بس ٹکر ٹکر کتگیں، وہ پوست جتگیں ٹماٹر ہیں۔ تو ما شاں چلاتے زیریں۔ اے چنا ہم زیریں، تاکہ ما شری سرا ناری کت بکنیں۔ زینب، او زینب، انی نا۔ اوے میلوے سائز۔ اے ننو کی سائز۔ او بالکل سیم۔ بلے خبر نے ننو بچکی جنکی ہمیں گوتا برا دئی۔ ہاں۔ اچھا، انی ایر کنے برے۔ یا برے، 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 برے۔ انی ایر کنے باندا کائیں پدا۔ تو آر تو منا باندا میں دیست۔ زینب، اے مرغ وت ہمیں کلر ایگ دیاں۔ ہاں۔ اڑے انا، اے وت کلر کتگی نا۔ انی شانی ایسٹر پیداک نا، ایسٹر واسطہ ہستیں اے درو۔ مطلب شانی یک ٹریڈیشن ہستیں تو ہما ٹریڈیشن حساب ہستیں ایکا کلر کنا۔ او ہمائی گنا پدا ٹپین انتی لیپ کنا، پدا ورنتی ہمیں حساب۔ اے ہستیں ورگے یا کریم اے، اے انی مرچی گا چہ 4 منتھ ساری ایشی پرائز بیتا 69 سینٹ اور انی 1 یورو 9 سینٹ ایں۔ حیرانگی ہبریں یار، افسوس۔ اے ہستیں میں جرمنی گلاب جامن کولے زینب گا۔ شانچ بیکی زیریں۔ اس لیے آرتے بنائیں نا۔ نزاناں چے گوشنتے بلے باز وشاں۔ آیاں پتہ لگتا۔ یکے ننوکی سامان او یکے میک اپ۔ زینب۔ او زینب۔ مارا مردین گئی لاپے بدے بس خلاص۔ یہ زینب۔ بلے جنین میک اپ، چکی گوت۔ برو۔ بلے یک چیزے مننا زینب کہ زینب کلی چاری، بلے گتے نا کدی بھی۔ تو من انی بگو من انی گرا۔ من نگری تعریف کنگا تو انی شروع بیتے برابر ہیں۔ بس بلے برے زینب نی برے، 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 برے۔ اے باز ٹائم رند ما اے استیں ٹائیگر بام دیتا چونیا میں کرا نہ ملی۔ بلے من یلا مرچی چی ٹائیگر بام بزیریں روگا ایر بھی تاکہ کسی نہ کسی وقت ضرورت وقت کپت کاں۔ چے بگو؟ بگو نا۔ بگو، بگو۔ زینب نوی گوشے کہ بہتر ہبرے گوشاں، بلے من چو کیمرہ پیش دے زینب بگو، انا، انا، زینب لج باز کا، کا لج مکا۔ بقول یاسرے گا، وت چاری لج کا، من چاراں وچ کا۔ انا، چیشی یاسر بگو نا۔ بگو نا۔ یار، اکرے تے بگو زینب۔ ارے، من خبر نہیں۔ تو نہیں، تو نہ گو با۔ ما کدی ترا گو۔ چلو، نیلا انچو گوشی کہ وت چاری وج کا، وت چاری وج کا، من چاراں لج کا۔ اے نیل راستیں۔ اتکیں پدا لوگا۔ او سامانی ایر کنگا ساری آ ادا میں جو کباڑ ہیں۔ اے تو بلاتے کمو کچرا کپتگاں، تو ما کچرا صاف کنیں۔ ویکیوم کلینر ہے نا، پدا گڑا کاش میگنا اور میں۔ ایشاں یار ہمیں یک روچے بھی آپ مدے، اے وترا ملور ملور بانچو، بچارتے، ایشانی حال بھی۔ او نی منا خبرے کہ اشیا ہم اگر مرچی ما آپ مدیاں، تو اے بھی ہمیں حال بھی۔ ہمیشکا جلدی جلدی شیا آپ بدے۔ خیر، اب پلاں تو بل، نی اے منی پلم وتی سوریں کدانگو تیار بیتا، منی بانور۔ اصلا اے انناس من گتا کلی ڈیکو واسطہ۔ انناس ایز اے ڈیکوریشن باز وش لگی۔ اصلا زینب ورگی ہے انناس، تو میں ایکسٹرا یا کچا انناس زو تاکہ کمو زیادہ ٹائم تک میں لوگا ایر بی بی۔ چیشے زینب کمو ویٹ کت کنے نا؟ ہاں۔ اے نا، تئی واسطہ کتا یار۔ تئی واسطہ ما کتا دے، کئی واسطہ گرانی۔ انچو کہ شما زانے، انی ما ڈنا بیتگیں لوگو واسطہ سامان و ٹگارے گرگا۔ او، اے ما سامان گتگاں اتکگیں، مطلب، مئے کرا جرمنی توکا روچ پہ روچ مہنگائی مطلب انچو بڑھ گئی کہ جستا مکا یار۔ پاکستان نیوز آں شما اشکنے کہ مہنگائی باز بڑھتا، باز بڑھتا، باز بڑھتا۔ نہ کلی پاکستان نہ بڑھتا، ہر جہاں نی دنیا ہر کنڈا مہنگائی سک بڑھتا۔ آئی وجہ اشیں، انچو کہ شما زانے جو وار الگیں یوکرین و رشیا بچا، تو آئی چہ استیں باز فرق کپتا مئے معاشی حالاتاں توکا، تو آئی وجہ چہ استیں مہنگائی باز بڑھتا۔ او انچو کہ شما زانے مئے کرا مرچاں آرت ہم نہ ملگیں۔ آرت نہ ملگے وجہ اشیں کہ ساریا مئے کرا یورپ تہا آرت اتکا یوکرین ءَ چے، پرچا کہ یوکرین استیں آرت ملکیں یورپ توکا۔ تو مرچاں یوکرین ءَ کہ شما زانے جنگ الگیں تو آنگو چے مئے کرا امپورٹ ایکسپورٹ سجیں بند بیتا۔ مطلب سجی دنیا واسطہ بند بیتا۔ ہر چیز کہ یوکرین ءَ شتا تو آ سجوا بند بیتا۔ ہما وجہ چے انی استیں مئے کرا مہنگائی سک بڑھتا۔ مئے کرا پاکستان ءَ چنیا ہم فلڈ اتکا بیتا۔ تو آئی وجہ چے مئے کرا بھی آرت بیگ باز کم بیتا، بلے ہمیں جو بیوکیں آرتیں بھی، مطلب ہمچو ہستیں بھی، آ بھی ہستیں ایکسپورٹ کنگ بیگیں، روان دیگ بیگیں ڈن ملکاں، پرچا کہ ڈن ملکاں آرت نیستیں۔ او ہمیں وجہ آرت ہم مہنگا ہیں، پرچا کہ شارٹ بیتا۔ او منی گوشگے مقصد ایشیں کلی کہ کلی پاکستان مہنگائی نہ بڑھتا، مہنگائی ہر جاہ بڑھتا۔ مطلب مئے گورا ساری کہ ہما چیز 60 پئیے بیتگاں، انی ہما چیز اتکگاں پورا 1 یورو و 10 پئیہ بیتگاں۔ مطلب، نی شما اندازہ وت بجنے، آلموسٹ 100% چیز جو استیں مہنگا بیتگاں۔ تو آ چیز سرا، معاشی حالتاں سرا المیہ زور کپی، تو نی اے وجہ آں۔ خیر، دیما چاریں چے بی، اللہ و رحم بکاں ہر مردمے واسطہ، ہر انسانے واسطہ کہ سجی شری سرا وتی نانا وارت بکناں۔ ارے، ما و مہنگائی پشت لگتگے، بلے ما چیزے شمشتا۔ زینب! تئی چپل من برتا نہ داتا پدا۔ یعنی پرے کارا روگا بے پہلے رسینے۔ انچو کہ ما شمارا گوشتا بیتا کہ ما جو چپل زی ما لوٹان تے بیتگاں زینب واسطہ، آ زینب کم پرا بیتگاں، زینب دوست ہم نہ بیتگاں، تو پمشکا آ مارا واپس برگی بیتگاں، بلے ما شمشتگیں۔ آ چپلاں ہمودا اے رنگا۔ نی مطلب منا کار نارمل ٹائما چی بھی ساری درک کپی، وہ چپل برگ تے کپاں۔ منتوار کہ تو مارا یاد دلائیت، گڑا شم براں۔ امید کناں کہ شمارا مئے مرچیگیں ولاگ وش لگتا و شر لگتا۔ مئے چینل سبسکرائب بکنے المی آ، او اے ویڈیو آ لائک، کمنٹ، شیئر المی آ بکنے۔ وتی شری سرا خیالداری بکنے۔ مدام گل و شاد باتے۔ ملے انشاءاللہ باندیں ولاگا۔ اللہ باوٹے۔ اللہ حافظ۔